سائين منهنجا اوهان سڄڻن جا وڏا احسان جو اوهان قيمتي ٽيم ڪڍي ۽ مون عاجز گرا جي طرفان اچڻ جو احسان فرمايو. سائين منهنجا اوهان کي ۽ سڄڻن کي ايندي ڏسي هڪ شعر ياد آيو ڀلي آئين ڀلا پرين تنهنجا قرب قريب ڀلي آئين ڀلا پرين تنهنجا قرب قريب هيڏا ڀال ڀلايون هينئن ساڻ حبيب مون تي مار ملوڪ چئي تنهنجو ترس طبيب ڪٿي گور اسان گدليون ڪٿي تنهنجو مان مجيب ٿو عجب لڳي عجيب تنهن قرب ڪني سان ڪيئن ٿئي. منهنجي استاد سائين جو شعر آهي ته ڀلي آئين ڀلا پرين ٿيا ڀورل وڏا ڀاڳ احسان اڄ سرها ٿيا احسان اڄ سرها ٿيا مير منهنجا ماڳ ديدار ٿيا بس درد ويا دل تان دلبر داغ اکين ۽ عضون شڪراني جا رڳن پڙهيا راڳ واري وار سواڳ ٿي وئي چپا چپن جي ڀلي آئين ڀلا پرين مون سان ٻوليون ڪج ٻول مٺا جي ڪاوڙ اٿئي قربائتا ته کان کڻي کول مٺا تون رنج ڪڍ راضي ٿي رڻم هاڻي نه رول مٺا جي ڇڏي ويندين شفن کي ته اچي پوندي جهول مٺا تون قربائتا ڪر قول مٺا ته وڃن وڇوڙا ورهين جا پر وري اڳتي هلي منهنجي استاد سائين فرمايو ته تون وڃ اوطاق انهن جي ڇو ته گفتي جا بيتن اوطاق جي ڳالهه آهي اها ڪرڻي پئي پئي وڃ اوطاق انهن جي جيڪي دفعا کوڙ کلن سامهون ڏسي سڄڻ توکي اٿي مور ملن احوال وڏي ادب سان هو ڏئي پيار پڇن، ڳالهائيندا پيا گڻ ڀريو جي هيرا لال هجن، ڪم سيڙائي ڪروڙن جا پيا وڏا وقت ويهن، ڪن شان ڀرن کون شفن جهڙا جدا ڪيئن جيئن، اهڙن عربي لنهي من منهنجو ٿي موهيو. پر استاد سائين چيو ته نه وڃو عطا ڪونهن جي، پهريان چيو ته وڃو عطا ڪونهن جي، جيڪي دفعا کوڙ کلن. وري ساڳيء جاء تي فرمايائين نه وڃو عطا ڪونهن جي، جيڪي منهن ۾ وجهن مير، سامهون ڏسي سڄڻ توکي ويتر ويهائن وير، ائين نه پڇن آء کان ائين نه پڇن آء کان ته ڪاڏانهون آئين ڪير، پوتن پٽين جي در پير تون ڇو ٿو وجهين شفن چوي. پر اڃا به ڪجهه گفتي جا بيت آهن، جيئن هڪڙي جاء تي چئي ته، تون آهين قيمت سندو قطرو، آهين قيمت سندو قطرو، موتي چڱا ميڙ، ٻڌي پنهنجي من مان ٿڏا هڻي ٿيڙ، محبت ريء ملوڪ چئي جهٽ نه ڪنهن سان جهيڙ، جنهن ۾ هجن هيرا حياء جا تن سان گاڏو گيڙ، هي شان اهڙو شيڙ جنهن ۾ داخل تنهن دربار ۾. وري عرض ڪيو ته. تون آهين قيمت سندو قطرو اعليٰ تون انسان آهين قيمت سندو قطرو اعليٰ تون انسان اشرف المخلوق ملي شرف عالي شان پر نفس نڀاڳو ناهر توکي ڀلائي ٿو بيمان جو گوليون هڻي غريبن کي ٿو ناحق ڪري نقصان ماري ماڻهو ملڪ جا تو ويڙها ڪيا ويران اجل ايندئي اوچتو تکو ٿي طوفان ته لڏون پوندو لياقت ڪري ڇڏي ماڳ مڪان ڪر ڪو خوف خدا جو ته راضي ٿئي رحمان، او مالڪ آ مهربان، ڪندو چڱايون چنو چئي. اڃار ٿيو ته آهي قيمت سندو قطرو، ته جلدي سر جهڪاء، نواء پنهنجي نفس کي، ڪني کي ڪنباء، پائي گارو ڳچيء ۾، روئي رب رجاء، باقي ڪم ڪسا ڪري، نه لياقت پاڻ لڄاء، اهڙو ڪجهه ڪماء، جنهن ۾ پهرين پتڻ پار ٿئي. پر اڃا به گفتي جا بيتن، جيئن استاد محمد ملوڪ فرمايو ته ٻڌي هي نصيحت، شوخي ڇڏي ڏي. ٻڌي هي نصيحت، شوخي ڇڏي ڏي. جتي ناهي شان شريعت، شريڪت، اتي هڪدم لڏي ڏي. ملئي عزت جاتي، اتي گهر اڏي ڏي. کڻي خير وڃجا، ڪنهن جلدي جڏي ڏي. جي هجئي حق پرائو، ته ساجهر سڏي ڏي. ڪري ميڙ جيڪو، اچي تنهنجي تڏي ڏي. کائي وڃجان ڪاوڙ، ڏسي ڪنهن وڏي ڏي. نه ته ماري موت ويندو، پوء کڻندئي کڏي ڏي. او ڀائو توکي ڀائر، پراڻي ڀڏي ڏي، عباسي اجايو هي فتنا ڇڏي ڏي، ملوڪ محبت ۾ گاڏي گڏي ڏي. وري اڳتي هلي ڪنهن دوست فرمايو ته چڱا ڪن چڱايون، ڇو ته هي گفتي جا بيت آهن، جيڪڏهن هاڻي هڪ پارا ڪري ٿو پڙهان ته الاهي ٽيم ٿيندو، ڪوشش ڪيان ٿو ته اهي مختلف مختلف صنفن تي اوهان جي آڏو ٿوري ٽيم ۾ ڪجهه پڙهي وڃان. چڱا ڪن چڱايون، چڱي ماڻهوء جو ڪم هوندو آهي سائين هر موڙ تي برائي هن کي ڏانهن نه ايندي آهي ۽ ڪندو جٿي به هن کي ٽيم مليو وجهه مليو ته هو چڱائيء جو سوچيندو، برائي هن کي ڏانهن نه ايندي آهي ۽ وري بري ماڻهوء جو ڪم هوندو آهي ته جاٿي به هن کي ٽيم مليو نه چڱائي ته هن جي وس ۾ آهي ڪانه، ڪندو ته بس جيڪي ٻه پير هنيائين برائيء جا. چڱا ڪن چڱايون، وٽن ڀلائيء جو ڀير، ڪنهن سان ڦٽائين ڪي نه ڪي، توڙي مندو رکي مير، مهل آهي مهيسر چئي، نه پوئتي ڪندا پير، ورائي ڪنهن کان وير، ڪڏهن وٺندا ڪي نه ڪي. سائين چڱي جي چڱائي، هينئين ساڻ هنڍاء، ڪڏهن اهو ڪي نه ڪي، اهنج ڪري ايذاء، انصاف ۾، عبدالرحمان چئي، نه رتي ڪندو رياء، ڀلي هجيس ڀاء، پر حق کان هٽي ڪي نه ڪي. پر وري ڪٿي استاد عباسي فرمايو ته هيرڻ ڦرين هيٺ، اڀو ڦرين انب. سائين ضرور پنهنجو حسب نسب هلي ڪنهن موڙ تي ضرور ڏيکاريندو. هيرڻ ڦرين هيٺ، اڀو ڦرين انب، وشوء کي ڪڍ واهه مان، ته ڦري ڏيندو ڏنڀ. اهڙا نه دوست هوندا ڊنڀ، ته به مهل نه ڪندا ملوڪ چئي. سائين مون ڀانيو مٺا، هيا تڪڻ ۾ تهڙا، سهڻا ٽوهه پٽن تي، جرڪن پيا جهڙا، سي ڀلي کيان سي ڀاڪرين، پر کي ويري ها ويڙها، مٺا نه ٿيا ملوڪ چئي، ها اندر جا اهڙا، ڀاڪي سي قريب ڪهڙا، ويجهني جي وات ۾. ايذاء نه ملي اشراف کان، دعوه ڪندو داڳيو. سائين اشراف ماڻهو ڪڏهن به ڪنهن ماڻهوء جي دل نه آزاريندو، پر ڪميني ماڻهوء کي جٿي به وارو لڳو نه، راڄن جا ٻچا روئاري ڇڏيندو. ايذاء نه ملي اشراف کان، تو دعوه ڪري داڳيو. ڪچو ڪم قريبن جو، هن واڦيندي واڳيو. هي لوندو وتندو لوڪ ۾، ڄڻ ڪو جوش اٿس جاڳيو. مينهن پيار مرونء کي، ته به سوئر پٽ ساڳيو. مينهن پيار مرونء کي، ته به سوئر پٽ ساڳيو. اها ڀيل سهندو ڀاڳيو، ٻيو مور نه سهندو ملوڪ. سائين عرض آهي، حقيقت ٻڌ ان حال جي، دلبر وڏي ڌيان سان، آخري بيت آ منهنجو، پوء وري جيئن سائين جو حڪم ٿيو ان پاسي هلان ٿو. سائين حقيقت ٻڌ ان حال جي، دلبر وڏي ڌيان سان، نينهن نه نروار ڪجان، پرديسي مهمان سان، ياري رکجان يار ڀلي، جاچي ڪنهن جوان سان، معشوق ڀلي مسڪين جي، عرفان شهزادو جي شان سان، اها دوستي تنهنجي دلبر هلندي، محب وڏي مان سان، باقي جيڪو پيٽي پويان پيٽ جي، نڀاڳو ٻڌل نان سان، تنهن سانڊي کي ڪهڙي خبر سر جي، ڇا تسرا مري تان سان، گڏ گهمڻ ڇڏي ڏي، بازار ۾ بيمان سان، اهڙي نر نادان سان عزت نه ملندي عباسي چيو.